intaanan cashirka gudagelin laba masalan raba inaan baraarujiyo midda koobaadi waa mas'aladii xalay aan ka hadlay qisa ku lug leh xalay waxaanu tilmaanay waajib inagu tahay dadka aan muslimka ahayn gaalada ah ee dariska nala ah noo shaqeeya xaafadaha jooga dukaamada jooga ama qaab kale loo gaari kara loola xidhiidhi karo dhanba in diinka islaamka loo bandhigo waqti lagu bixiyo dacwada ayadaa la guto fariintii nabiga la qaaday calayhi salaatu wasalaam waajibkana loo qumo dhibaatada ay leedahay ruux gaala oo ku yidhi inaan islaamaan rabaa towxiidka ii qabana khatarta ay leedahay ood u qaban weydayna waan soo sheegnay gaal baa ku yimid ama diinkii baad ugu yeedhay towxiidka ii qabuu ku yidhi qaabkii loo soo geli lahaa islaamka ii sheeg buu ku yidhi waad fududaysatay caaqibada xun ay leedahay ee diineed iyo xukumka sharciga ah waynu tilmaanay xalay in culamaaulxanafiya ay yidhaahdeen haddaad jidhaahda ii yarkaadii aan qadeeye xilli kale ii soo noqo wax yar isug inaad ku gaaloobaysay mareen culammada xanafiyada ah waa madhab ka mid a madaahibta afarta ah jumhuur ahlicilmina waa ku waafaqsan yihiin jumhuur ahlicilm afarta madhabooda kale iyo a'imada kaleba way ku waafaqsan yihiin badankood khilaaf yaroo bacdu lmutaakhiruuna macaan lahayn baa jira marka masale sidaa u culus weeye masaladii marka qaabka xalay aan uga hadlay qiso ku lugle ayaa nin ka mid a jamaacada masjidka cashirkana dhagaysta oo haddaba fadhiya yaa markan cishaha ka baxanay ii yimid qiso qisada ku lug leh masalada ku lugle ii sheego xanuun badan soo xaqiiji baan idhi bal xog intaa ka badan keen saaka fajarkii baan meel ku wada tukannay cidda ay qabsatay lambarkeedii ruuxii lagala xidhiiri lahaa goobtii wuxuu faahfaahsan buu keenay maanan la xidhiirin meesha ayada farahan ka qaaday intuu asagu ii sheegay baan idiin sheegay waa xanuun badan mar hadduu nin odayana yahay hawshina keenay caddaymihii lambarkan la soo istaagay intaasa igaga filan ninku u baahdana waynu siinaynaa lambarka iyo howlaho dhanba wuu xidhiiri kara la xidhiiri karaa qisadaas waxaa weeye nin soomaaliyeed ee south africa johannesburg ka shaqaysanayay dukaan buu ku lahaa gabadh south african oo gaalad ah ayaa u shaqaynaysay dhaqankii muslimiinta iyo salaadoodii iyo howlahoodii iyo bay u bogtay dhowr goor bay ku tiri war inaan islaamaan rabaa iyo towxiidka see islaamka lagu soo galaa diinta islaamka inaan galaan rabaa iyo caawi qaabkee lagu soo galaa seen yeelaa nadoofari ay shaqaysuun buu dhihi jiray islaamkaada ma aqaane shaqaysaanku uhi ay ku soo celisaa na shaqadaada qabso way iska xishootaa maalmo kadib haddana soo celisaa canaan buu dhagaha ka raaciya war islaamka inaan galaan rabaa say u lahayd ee islaamka ii geli ama meel kale ii gee ama adugu ii qabo ee asna u wareejinhaya u canaananhayay baytii alla ku timid oo gabadhi way dhimatay sidaasay ku dhimatay aqise aad iyo aad u xanuun badan gabadhii markay geeriyootay ninkii soomaaliyeed war baa galay indhaha markuu isgeliya seexdaba islaanta oo socota u imanaysa hebelow inta aad nooshahay baa naari kaa xigtay ku tidhaahdaa inta aad nooshahay baa naar iyo jahannama kaa xigta qalaf markay kaa tidhaahdo jahannamaad geli aniguna hadda waan cadaabana waa la cadaabaa waxaa la yidhi intuu hebel ka soo dhimanayo ee booskaada lagu bedelahayaad naar ku jiraysaa maalinku asagu qalaf soo yidhaahdo booskaadi naarta isagaa gelaya adiguna jannada lagu geynaya saasay habeen walba oola timaadaa indhaha markuu isgeliba riyay ugu iman intaasay ku dhihi hurduu ka saahiday
dhowr bilood markuu seexan waayey oo indhihiisu taagan yihiin oo xanuunkiisi xaddhaaf noqday oo wadaada loogu yeedhay oo qur-aan lagala samray oo geed walba la mariy oo laga samray hadda waxaa loo qaaday soomaaliya muqdisho jooga isagoo xanuunsan oo waali ahaan ah. qisadaasi waa qiso aada culus wey. haddii nin la leeyahay intaad ka nooshay baa naari kaa xigta oo indhaha markuu isgeliya baa islaanta usoo istaagi. haddaba hawl xanuun badan wey, waali isagoon dhimanina noolayn buu hadda ahalkiisu hayaa. maxaa tiri sheekh ahay wadaadkii wadaad soomaaliyeed baa isxil qaamay gabadhii reerkeedii buu aaday diinka ugu yeedhaa wakhti badan buu ku bixiyay reerka reer la yaqaano weeye. maxalu shaahid qisada waxaa weeye dadkan gaalada ah ha fudaysanina diinka inaad gaadhisaa. ilaahay ka cabsada, towxiidka faafiya, diinka u sheega dadka, qiimaha idan la yeesho waxaad aaminsantihiin, masaajiddii baad ku jirtaan, diinkii baad baranaysaan, waa shay qiimo badan, waa risaaladii rabbi u dambaysay, waa dhaxalkii suuban ahayn xil baa ina saaran. nabiga calayhi salaatu wasalaam gadaashii nabi lama soo dirayo shareeco kale la imanaya, mas-uuliyadda idinkaa laydinkaga tagay idinka inaad sii wadaan way. balliquu cannii walow aaya, nabigaa ina diray, rusul baa tihiin niyaabatan can rasuulillaahi sal alay wasalam, xilka ayaan la fudaysan. adoon af sawaaxiliga aqoonin ama ingiliishka aqoonin u sheeg towxiidka saa dhadhe ugu celceli saacad ha kugu qaadato. markuu towxiidka ku dhawaaqa kadib ciddii wax u sharxaysa afka kugu dhaanta ama luqada kugu dhaanta raadso, laakiinsan dhicin ruux gaala oo ku yidhi towxiidka layi qabto ama islaamka seen ku soo galaa inaad meermeeriso, iska ilaaliya. khatartaasay leedahay, khatartaasay leedahay. waxa uu sheegay ninka loona jeeda Wafaa al-Baghdadi fi kitaab al-Maqamaat, qiso tariifu ku sheegay ninkii boqorka ayaa reer Faris xukumi jiray loona jeeda anuu Sharwaan la odhan jiray, iyo maalin wuxuu soo maray nin tallaalaya geed zaytuun ah. zaytuunkana waa taqaanana waa geedaha daaha 7 sano 7 sano u yaro ku dhalaa baa la sheegaa. qoyaal waxay dhahaan 10 buu u baahan yahay, 20 buu u baahan yahay. zaytuunka walba meesha ka baxay ku xidhan tahay iyo midhihiisa iyo nuuciyadda markaa la tallaalay. almin waa geed sida timirta daaha ama sida liinta daaha, oo aadna u bixin, midhihiisuna aad u soo daaha, waqti dheer u baahan. anuu Sharwaan buu ku yidhi, ninkii buu ku yidhi boqorkii baa odhanaya reer Faris, war geedka tallaalayso geed aad iyo aad u daahaayo weeyo, midhiisa aadan gaadhina maxaa kugu kallifahaya? maad geedo kale iyo howlaha raadisa. wuxuu yidhi boqorow, awyaashana iyo duqayda inaga horreysa waxay tallaaleen baan anagu dheefsannay buu yidhi. dhibsa ma lahaba aniguna waxaan tallaalay dadka iga dambeeya inay dheefsadaan. si fiican buu u jawaabay boqorku. wuxuu yidhi zih baa le, zihna waxay ahayd waa axsanta weeye. dhaqanna boqorku wuxuu u lahaa hadduu shay intii loo sheego u bego inuu zih yidhaahdo. erey hawsha uu zih ka yidhina waxaa shardi ahayd in ruuxaas abaagud loo siiyo 4,000 dirham. 4,000 dirham lacag yar ma aha. boqorkii markuu ninku jawaab u yidhi anugu waxaan dheefsaday wax dadkii iga horreeyay ay tallaaleen ay abuureen, aniguna waxaan rabaa wixii aan tallaalo haddaan ka dhinto xataa dadka iga dambeeya inay u baxsadaan. zih baa ka soo booday boqorkii. ninkii meesha muxuu ka helay? 4,000 dirham buu ka helay. ninkii wuu soo noqday, wuxuu yidhi boqorow, suhadaa imaadan ahayn geedkaadu ma fila inaad dheefsan doonto. geedkayu geed ka midha bixin og oo ka degdeg badan oo ka bislaan ogba lama arag buu yidhi. maxaa le fii saacatin waaxida ayuu intuu baxayba midho dhalay oo 4,000 dirham baan ka helay buu. muxuu ujeedaa? lacagtii zih uu ka helay. zih boqorka haddana hawl kale u bogay baa la sheegay, wuxuu yidhi zih. ninki muxuu helay? 8,000 oo dirham buu helay. ninki nin xakiim buu haddana wuxuu yidhi boqor, umahadli karaa? haa buu yidhi. geedaha bini aadamka ay tallaalaan sanadka hal mar bay dhalaan buu yidhi. aniga laakiin geedkaygii saacad gudaheed buu 2 koor dhalay buu yidhi.
حجدا لو قرب وحكسر ذي دبنها بغركي ذهب وكيرا أحسنتها وحنكوه لي مروى البأفر كون سديد كون مرصد حاد بها إرقى أبقى بغر وهذا نحو رزيه محوها يا قضي لم يتمنى كون أدرهم بها يا بغر كون حوري هذا كان لسي تاقنان وحي خسنا دا كنت ردن بودن ميسي لغا كينا وكا عرر دواء كل بردن بوكا كيري مقاسي بها سعودة لم يتمنى كون أدرهم بكا يلا سعد قده مرقو حوري كان هذا لسي تاقنان وحوري مين هيا وهي كيد إنه يا لدرد يفقرن يو مردوا هيا ورمينها يا عيرتين هيا نقدر قاشي إذن روح برآدم إنه وقف كرة كلية ونروح من أسوق نفسنا يواعب في الإسلام وفي الجاهلية حال ربنا وحياة بدن أطوت حريبت حديث كان معنا خطرة كتيرة جيد آت الله شيء وح النولة نفسنا بأجر لقاسي أما أُجيد أما هو أُجيد أما كحم وحتى أما كحمانين بل كور هداد مشروع وناقصون المسلمين تدفيه أتكتكتو أقوم وحترى وايل وحترى دين تضو وحترى دني ما تضو وحترى مشروع جيد ويوحد الله الله يو جيد بطل شيء روح بهرصدي روح بكوستو كدي روح بعلين كجوزتي روح بقضح كجوزتي روح بحبض مرأة كهلي أجرك بقوس إلى قيام الساعة توجد كتاعية مشروع دينيت أومد المسلم كأنفعه هذا الله تماده أو لقى فائده أومد واحترم حد موده كسترنوي يعني معاني ذا لقوش يجيو متك كوي وإنا ضوقع عبر قاطو وضوقع قياس قاطو خيركم خير الناس أنفعهم للناس تذكر حقوق ناقصن متك واحتر بدن أومد الديفية إن هوش سؤالين نايقتره يقتر روح وإنه مضى وحترى وهو شاكو فكروا أن عائذ بن عمرو المزني دخل وحقوق علي على عبيد الله بن زياد بن عبيد شيطان فاجر وفاسقة والراجح كفره وزندقته دخل على عبيد الله بن زياد بوقق علي صحابي قاسا أقق علي عبيد الله بن زياد وحار على إنك لورين زياد بن أبيه معاوية أبو صفيان أيوه كنا سب شيئاً شرمونا دلين با دعي بوها ابن الزنا بوها زياد صدرت ابن أبيه بل هذا أبيه لما يقان زياد ابن أب زياد كي إن أبيه أبي وكما ما فيش واجد المرك أبو سفيان با شيكتو يوم معاوية يحق ودي الرعو هذا عبيد الله مرك معاوية حقوق أدنى هاي أدير مركا نمن نوع عاصي أهين أسقنا وادعي أبينا وادعي مركا أبينا أساك الشيطان سنابا أساك الشيطان عبيد الله بك الشيطان سنابا معاوية مركا خلافة دي سؤدي بي بصري يقوف كتلين شري ننفاجر أوليك بدن دادي وصحابة حرمضة كقاد وكوحد قد بي بو أها هذا كيسات كفاهم الدونتا نكلا ابن عساكر يا سوق أبيرك سعود وكان يواجه أصحاب رسول الله بالعظائم أصحاب تنين محمد بوكرور إمنجر وحبا ووين أحد قدبة وقرسن جري وكحد قدب جري وأنك برادي سأل الله مطابن دولبة إلى ليس حسن البسري باكع على علو حجري معاوية أمير نوغرد يقول نوص ودريب وعبيد الله بن زياد أمره علينا معاوية غلاما سفيها يسفك الدماء سفكا شديدا فلين وها وحفلي وحطيوها فلين وها ديك دادن بدن عيدا بسكا يستهد نينك موكتا جيسي وحبان بوكتاكا حبو حيريا نبر فلي لك مكعو صمت تقانا كو بوكاسي يفوكو صوكعي وحيرين مجر مركا نينك أسوي نينك هذا لك الشيكين فقال وحوري سحابي عائد بن عمرو أها أي بني ويلك لو أني يرو سفيها وغلام دولت اسكاه يستوي ومطر اكو عياري عائدنا واوايل من اصحاب الشجره اي بني ويلك اني سمعت رسول الله صلى الله عليه وسلم رسولك الله ان مقلو يقول له ان شر الرعاء حول جر وحولي تو اخن انت خولها دقت اي خول راعينتا الحطمه بربرياش وحبربريه خولها اسكو هركينا اي جيل الديديه اي ملكده كو ديديه اما جيرها شلقوتي شيبها كداديه الحطمه من الحطم وهو الكسر
شيء إلا تبيه ولا بربريا اللي هذا معناها حسي هذا اللي معناه معنى ولا جو آه نينك سياسة ضحون عنيف كا إن من حريستها آه إن منحها يوم مدوك عيارة إن حق إلى لين إن ويا الحرمين إن مدرون حريسين إن وح حيرين جرين بقولي توي إن شر الرعاي الحطمة الرعاء حول الشرح دو حلقة وضا مسؤولين تي كلكم راع وكلكم مسؤول عن رعيتي بل داجي هادات هادات اسم تهي هادات اغاس تهي هادات رير هرچوكتو وحات تهي راعبات من الرعابات كجرتا إذا ولدت لي صحابي رواية العدسة وحوي وحانكو أركي أضو وحيا بدن خربها يي اسك إلى هوشان على وضو فإياك اسكتر بر أن تكون منهم إن أتكم من نقطه من الحطمة من شر الرعاية إن أتكم من نقطه فقال له حكوي لي اجلس فريسو ابدريس إيه قاد اجلس فريسو صحابي قوله وحيا هاي مجلس وين بواها أو أي أمد بدن شوكته ونن كان دو مدح تاغه يوسحابغو اسو غلاي امدن بدن اي جوقتا دحيده حد غودكو كسميي بو خصوصتي ماركاسو وبريرو رونتو اوشيغي وان شر الرعاي الحطم فاياك ان تكون منهم فقال له حكور سحابك بكور عبيد الله بن زياد اجلس فريسو فانما انت ادو حاضن كتر سنتهي منو خاله اصحاب محمد محمد اصحابتي سبون شهودي بعد كميتاي نغا فريسو بونشي يو برسول بيلا هايين يا شريد يو بوضي كالا هايين مركا ضو بونشي باتي واجدي نغفرس وكان يواجه اصحاب رسول الله بالعظائم نكون صمد فهم الوركا السكا نكلا يزيد من هارون الواسط حديث كوري وحور مركم مري حديث كان وكان عائد بن عمرو من صالح اصحاب رسول الله من صالح اصحاب رسول الله لانه هو من اصحابي بيعة أهل الجنة وي والله بلن قاضي كل جود كوني دورك بغلي أهاي وصحابي يقول بطني إذا هل مردوش لقى مريج جنة لقى بشارة يقول تكتاعن أرنول مركي أول في كل هذا نبي يقول يري شري دخل كل هذا يا أصحاب الشجر رجوا رن شري وي ما لينك حين رجل الله يري وي صحابي يقول رجوا عمر الدري حلق خلاف ريس أو بصري كوفق يسيد الدين كوبران وي يقول تضبع عبد الله المغفل كمدي هاي سجى كمدي هاي مع ابن يسار رقت الضبوك جيو صحابة ودربوا كمدا دعاء ودري فقهه كنا محول الشيطان كنا محول إياه اجلس فإنما أنت بونشي باتنا كفرس أنت أساساً تقع وقفلا أصحابنا يحلو حلو قيبي بونشي إيوه يبرسل بختي يبرسل بو قيبي فقال وحول السحاب يقول فرسوه ردي قبلني ماذا النزاهة في النقد بالليل هذا وحنا ذو كتجينين وحوله وهل كان الله ابن خالة من بون شيء لهاي أصحاب رسول الله من بون شيء لهاي من بون شيء يواجه من لهاي مس كل جود بقى أهل خير يدم بلي نور بعاي إنما كانت النخالة بون شو هو أهابر بعدم قداشوا بيت من بون شو يلينات وفي غيرهم يا صحاب عدا كان أدوا أتكو كتاي والضر حل وودمي بون شو ذلك كدم بيا هاي بوريه وحان صحابة كأهين بابون شاءها أتكو كتاذو رواية رواه مسلم مسلم حديث كوري رواية كلا عدي سيو وهل كانت وهل كان فيهم نخالة لا أم لك ورواية قبل هكا بلانتي ما صحابة بالها نخالة حثالة حفالة حشافة كل واسكم من الحشف بيك إيمان يسوع هذا حثالة تراضي هذا نخالة تراضي هذا تراضو حفالة بواس كمدي حثالو إيو نخالو إيو حشافو حشافو وسوء كيله ما مقشين طيب إذا وحصل بواس كم معنو بونش ما يسن لهين وي كل جود بجوب بي آيين أصحاب الرسول لقاه الله منافقين لقاه الله وحور بل كانوا أهل أهل شرف وأهل نصب وبيوتات معروفة بالصحابي تد أهل الشرف وقبة ومش كشو جدا لا يقان أي هاي يودر حليا وتأقدر نبر كسعابي كل سنين كاتي أقدر دوي أذوق جيد هو استيبا لقاس وقاضي برام من قلبة هل ربع سعابي قد بكل الله وحمة قري عمر قاس وقالي كنت كوشي جاية ده يدوس حرمين ويدو وحوي ورك هذا برنامج يدق هاي معناها سامر كما يشكو جرى نين في سنبوها ابراهيم النخعي بكشي حوري ما راينا رجلا شرا من عبيد الله
ولين انت نوي ما نعرف بو نينك خير درن او كشر بدن عبيد الله بن زياد ونينك هذا صحابي كسا وركا كورنيه معقل بن يسار ايا اسوغ جوغد انتو بصره كتليه مركاسو انتو كنتو كدي مساعد كما كان لكن جنازيز يو كهري ما راعد بالي هذان حقوق غعن كو يلان لها انتو مال اي ما دوخ ويديسن لا وحسين لها ما انت جنازيز وان راعي لك هذان وحو انا سن راعي ماي بالكبر كايك كبر زيد بن أرقم نينك كو يري وينتو زيد احاديث يرن هيو اركي احاديث كو صابن حوض كان النبي عليه الصلاه والسلام انو نينك النبي قلبه كان عبان امالينيا نبي محمد حوض كيس احد كو صابن صحابي في مسند احمد بسانيد الصحاح يكشكي مركاس ور زيد ما هي احاديث ضلضل يسين كتاب القران كان كو اولين ورور حديث النبي ان كان مقلي دغهان كو مقلي قلبي ويلي ويلي نبي محمد كو بين امور مينو نبي غنا بين مشي جير ميل فرسول اسكت بوري فانت كذاب بل انت شيخ خرف امس بوري بن على تاي اودي انت تبي باتاي زيد بو سدا كوري صحابي بو سدا كولي هاي عبد الله المغفل المزني نفس الشيء بكو سمي عبد الله بن مالك وركسو ودم مركاسو كريبي مركو كريبي بو سخن اولها الله سدونا كل اولها الله وحي ركدي عبد الله بن مغفل المزني بحنون صدي سو حنون سن هيو سو بوقدو يري مخان كو قبان كرا هذا واد سو توار كاي بل وحن اي وزير لمش سا كتل كو فدن عراق دن بايستا وحور هل شيبان كا عتنيا ما هذا قا عتسن جنازه ان لها ايمانن هي اغو توكنن قبر هنا سو استاغ انت ما ييل كرتا عمل هذا وحن كا عتنيا بور هدي تي الله اغو تيمادو لا تصلي علي ولا تشهد لي جنازة ولا تشهد قبري بولا قبري ها إيمان هاي قلت كنن هاي سقوتن أنك لبد بادن وشيطان أسقي أبيه بأذركض بتكفيري أبو بكر هذا كرب يدين شيء نفع من الحارث ثم قرن إنسان نفع من الحارث أبو بكر يزياد ابن أبيه إسكه هو يأه في هول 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 شال لقاه الله يزينا ذا وهول دعائي قبل الإسلام هول شال الله سعد على قو خلدمي مركني كان نسوى في سبب الشيطان على قو سين مشغول أفضل هبنا أم يجيش كي جيش التوابل اللي أرجع نينك باب يوي سليمان من سورة نينك الدليوي ضحاك من قيس نينك الدليوي حسين من علي من أبي طيب ابن رسول الله نينك الدليوي وفاجر فاسقة والراجح عندي كفره وزندقته تا اوغادا نينك صحابه سدا ادوريا ما دعي كرتو انو قلبك كيهين مسلما ما دعي كرتو زندقه كجرتا نبي وحور عليه حب الانصار علامه الايمان هي حب الانصار وعلامه النفاق بغض الانصار وحد علم وحا لو جيدا نينك انصار يقان نبيغا هاو شي او قبتين يسو غرب استاغين يسو اوغو هيليين يا مسلمين تا ابالكي كوليهن انصار نينك اوغادا هادو مؤمن دبي كي جعلاده وي على راس والعين انصار وعلى راي دغين نينك كوار قبا حقنا دبسدا ايغا وا منافق زنديق او شاسدا اوغادا معناها سال لا غودا محلو شهيدك هو محي لو شيخ وكان حديثك الأمر بالمعروف أمرد يطواغيد كل إن حق الله شهو دينك لقارسي وقد دنبانا سيحن بود انتي حسين بن علي مالك ودلي يوم عاشورا مالك اللميد يوم عاشورا سنة لدلي أشتر نلو جو دباءها إبراهيم الأشتر وقال يا أهل بيتك تاقير جري أيا أسون واقد دنبت لي مركز أسقى إيه سراكيش تضباء مضحيه دباء لكيني مكال لكيني عبد الله مزور لكيني هديهان لكيني سعد الله صور دقيقة أبي سهل كسر بودي ما حي بيت حق قاضي أصي أفك كجش سنك كسر بحلا سنك كجش أفك يكب حلا تضبط جور صدح جور بيسد على الصميس مركز دم إني عنتي بالله ذي ولاك العرر سحب بكل عنتي ما الحب بكل دم بيه وحبا أذ لو قلنا بسحوري نين أذكر حسن نوها ذا بحوري كان جميل الصورة قبيحة صريرة ذا موقت نكت بوليه كان جميل الصورة ها قبيح السريرة شيطان بوها مركو قوليها استاء الدين تود اللي سنية مركو تلقو قبطان محد سوقي أحباس سوقي ميس سياسة ده ضيف فساد النظام كسياسي قا وحيدين رقم مجر
sheegayboo qisada dhameystiran u dhiibay gabadh way maradeeyay jir way maradeeyay way bay oydeeyba aabahi ducadiisa baa dhacday aabahi wuxu dhiman dhigi jiray intan dhimanin intu tukado oo salaatuliilka ku tukado oo u dhii ilaahay oo gabadhayda waxa u sahasha sidii ninki kuusha ii soo helo kale ilaahay gabadhayda waxa u sahasha u guursan nin lamida ninki kuushi inta ahayntu soo helay asagu u baahan keenay baadifadkina iga diiday waxay tiri waaba adiga miyaa ducada aabahay baa la aqbalay gabadha sida bay ku dhimatay waan xabaalay odaygu wuxuu ka tagay gabadha waxay ka tagto dhan yuu dhaxal u helay iyo kuushi qudhigeedii yaa dhaxal u helay alimaam ibn caqiil alxambali iyo wiil boqollo ah ba ilaahay meesha ka soo siiyey كدب سند كدب وحن كسو الله بتبرد بغداد فقه يسي علمي يسي بسي وذي وحي إلهي درت يا ضغط تقتيد أما أنا ذلك إلى لسو أبالك هو أنا إلهي قاسينا يا هذا كور بحان يلي وحل وحل أباشدو شيء أحد وحل أباشدو حاوقي أبدا الله سبحانه وتعالى والله سبحانه وتعالى أعلم قابل هذا قصدي سبحانه وتعالى كي هابيل سورة المائدة واتلو عليهم نبأ ابن آدم بالحق إذ قرب قربانا مركا حقو دنبي يقول قالي نينك الأورنجر إبليس لعنه الله أيا أصونا لتقي قابيلك علماء السير والتواريخ وعلماء التفسير وحي كل اسكوا وافقين على الروايات المختلفة إن أمنا حواء عليها السلام وحي لشيء أما حمل قادي لباتنجر مربلا وحي دليجر تولي قبط آدم أفرتن عرورة يقول شيء أفرتن عرورة أي يقول شيء وككوبا لباتن قبل وضيه لباتن وي انت أمنا حواء جندة جوكتي أبونا آدم يا يدح أن لقص وصارين جندة أي قابيل يمتانتي جندة كل شيء قابيل أو عورة كعرورة أها أوينا يا قبل يكون متانتا هيد با جندة كل شيء عرورة انت يضوك لو حكول شيء لولك يكون شيء وحان الشريعة نبي الله آدم أي قريسي وحكمك أها ما دام آدمك الآن لهين انترن الله ربه ويدنكم أيضا تماد نساها دان ليين نوال بقبردكم متانتا أسوكم مقور سنكرو دادا كحكتا ويلك بلان دونا قور سنيا كان كيهورا وحو قور سنيا قبرد الدنبا إمان دونا تماتانتا دادا دنبكم متانتا ساسي أهي قابيل مرك وحوق قبي هرت أنا وحنا هاي نينجا نقول شوي ضدك الأحوان دير هاي وبالتالي قبل أسوكم متان تأهيد أورك اللي تشيف تقبله هو يكقر حسناي قرشو وحوق كنا يا قبل أنا ومتان تأهيد بن قرسنا يا هابيل لو حور ما يا ورد قرشها كحيار إن قاعدوا وحياه هاي أديك متان تهذا أدوك إن قرسته أن أد قرسته aniga mataantayda nabi ilaa aadmuna sidaasuu ku taliyaad xukumkuna ahaa xuri maya haabiil middaku mataantaa guursada aniguna tayda halay daayo wuxuu arkay marka inuu haabiil wax dheer yahay oo haabiil dhulku ku dhashay aniguna jannay ciirkan ku dhashay buu midda kale walaashay baa ka quruxsan isaga walaashay isay kaartayni nin walba walaashaa guursada dibkaas uu keenay kadib waxaa la yiri si la idin kala saaro bal sadaqa la baxa walba sadaqaha la baxo sadaqada masaakiin wax lagu sadaqaysta waaga ma jirin haddii adduunka ba jooga afartan caruur u dhalay nabi ilaahi aadam iyo labada waalid maqay maraya maya adugu badaha gelin maskiin wax lagu sadaqaysta ma jiro wixii sadaqada la baxdo in lagaa aqbalay in kale waxa lagu ogaan jiray naar baa cirka ka iman jirto wixii aad bixisay ya leefi jirtay haabiil adhi buu dhaqan jiray nin adhi xoolo dhaqatu ahaa qaabiila beerley buu ahaa khulaasada kutub taariikh walmabda walmacaad ku qoran baa idiin sheegaya marka haabiil asagu haddee nin barakaysan buu ahaa ee meel baa la u wataa ee xoolihiisa neefka ugu qiimo badnaa ee u jeclaa ayuu sadaqo u baxshay qaabiil waxaa la sheegay asagu intuu raashinkii xoolihii dhex maray beertiisii
يو مسجد أو حميد كيني صبول ولي وكو كيني مركو داليو ولي وصدق يولي صبول في عنا كل حركيب انتو كسو عشدي يو فنش شيبا صدقيس يا صول الله ما أقبلين الحجلاء الدنيا نغويق الشي حسن نواق علي ويالكي وحسد ايو نظام كي إيا شرعي نوو خلافي إذا مركز صدقتي هابي الله أقبلي أستيسن الذي دو النار تيعونه ويدي عضت كل وقاد وحول ولينا أن لوضح شيء كي سنة إن دنو ذا إسن مرين إن هابيل يقابل باتر تمايو عند الله وحال أقبلي هابيل قابل لو الذي ذي سبحان الله دون كتشو جم هيا وكدلها يابو علوم وحيلين أود أهان يعقل يحوق يمرق بحوق بنا هابيل لكن وكعب سبتنا قال لا أقتلنك حول محد يقول لي إنما يتقبل الله من المتقين محان أيدو الدم بيقوية هاي إنا إلهي إقا أقبل صدقة أنا لقا أقبل وهاي دم بكلمة شرو أنت سوك كدلي دل كي ياسق أوت المامي من جريج وحوش يا جاي مركو قوان سد وائل كي إنه دلو وحل الدين ولي موسى أرق بن آدم للدل هنا ولي مرد عنا سقاب بالله بدونه إبليس بايس كسر دجنين عادية إبليس بحال كاس وقال إسكو قصة وريف تي في بقداري دقح وين بإبليس قاضي شم قول لي ماشن شمبر ماشن فرديو إسكو ضاق هاي يوم ماذا حكوا بشاق ها بمسيد شمبر كلود لي أنا والك أود البوسيري دقح وين بسوق والك وفرديو ماذا حكوا شبيه ساس والك هاي بالكود لي قصدي مرك حباشي سي يدوك تي سنة قرآن ك يا كشكي ساك مراجعية ننكا وي ننكا هذا لغا الشيكين حسد أول ذنب عصي به الله مكي سلف كلين والحسد هل قاسي أتشيدا إبليس محمد نبي الله آدم أمرك يا خير كودي دي حسد باقاضي قابل والك محمد كودي لي حسد باقاضي أفرتنك عرورتا هاي نبي الله آدم مركي اللي دلويل كي سهابي لقيمها بدنا بقول صنع أيوه مرق يا تيرانيو لا تشوقي بالله نبي الادم قبايا بضم بحتى تريال يا عربي لسوق غوريو وقدم بو اسك صبري نبي الادم وحو غيريودي عروتيس او دلي وحي سيدنا افرتن كن روحا افرتن كن او روح ما افرتن روح افرتن كن وبد كيسي وحي سي دلي وحو اسك بيهيسي اه يا وحي كسي فرعمي ان انتغي افرتن كن او روح ايغا ايو أيو حجاب تنبي الله آدم عليه الصلاة والسلام هابيل مركو دنتي ويل كلال لسيو آدو قيام بنا وهبة الله الأورن جري شيثنا لغم قعبا أفك إسرائيل قال لي أما سرياني قال لي أيا إلهي سي طوفان كي نبي الله نوح وحور دعاي أيوغو كدو بقول الله لنكون كدو لكن عروتي آدم وردان إيوبت كي ترنكي سوي رمادين فرع شيث ونبي الله نوح وكسو جدي كليا كسو هاري طوفان كي بنا آدم كوف صوفر عمي كل قد وحياته قليان يكدم بي نبي الله نوح أسقي قليان أبتر آدم بنا آدم أدون كنول بعد نوح ونوح مرين المجر قرآن كنو ووت المامي إن أبتك كلي ولوشي كلي قبله كلي ترمي ترن كنو ورم ماذا قرآن كاشاكي نبي الله نوح مكي لقاها الله سورة صافات مئة مساء شعراء وجعلنا ذريته هم الباقي نوح هو سورة صافات عفوا إذا ترنك بن آدم كوردان وحوق له نوح بن مراويح كهري ويل أدان صادت أنك رياق الله في الليل أبتر سوء محوري نوح بن كوفر ديابو مثل ريم عن العزوال وأنو إنه بل هبل بان أبو وذي اللباتن أبو ميل بخش بي ورادو حقيت قشابو أنو هل كاسان قلا محوري نك رياق الله نوح بن كوفر ديابو بن آدم حقيت قلا نوح وفي عنا نك وركيس إذا مرك أفضل الله إسكي إلالي أفضل الله إسكي إلالي حسدك حد قدوب كو لباتا سوكينا إن دادك حمال الله رسيدنا الله إسكي إلالي
دعضة حنوم بضم بعد أحمرتي سحابي قد قرني سنة سعيد بن زيد العدوي من العشر المبشرين بالجنة كتشري إيا قبر له نجري أروى بنت أويس أروى بنت أويس أيا دعوتي ومروان الحكم بيقود دعوتي مركم مدينة كأها والقى إيا أميركا كأها وحين كتشري سعيد بن زيد أيا سعيدين تيقصوا الريحي ودول بيقوها يستا رول عن الله بيقا قاتي مروان بأوي سعيد بن زيد هو إيا له مركز يولي هوين إذا كاد عوانيس ومحي واهي ستا وحي لي دول بيقا قاتي وميشو guriga uu ka jeexday ana iskale suudintiisana xaqay ka tahay anaguna xaq warbay akhriday xurmay dhamaysataa marwan oo halbaan ku leeyahay buuri ayadana halbaan leeyahay adiga waxaan ku leeyahay buuri inta nabi maxamed aan ka maqlay asagoo yiri ninki taako iyo wax yar oo dhul ruux ku dulmiye ka xada ama ka dhaca aakhara qoorta loo soo gooyo todoba dhul oo banka qiyaamo la iimanaya inta nabi ka maqlay seen aadamo dhul oga dhicibro ogana xadahaya haweenadana ma dulmin been bay sheegaysa dhulkaygi baan joogaa horta adigu xadiidkaas aan ku leeyahay buuri marwan xurmada nabiga ka maqlay ha adiga ha bas maqaato kale ku waydiimay oras ka tagbo naay dhaaf raaniga ay aafayni ayada waxaan leeyahay buuri ilaahay waday been sheegayso oo dulmayso waxaan jiray iga masabidatay ilaahay wuxuu ra qabri gurigeeda ku dhaxdil ummada banaan baa lagu xabaalaye he qabrigeeda ku dhaxdil indhahana tir gurigeeda ku dhaxdil oo qabri oga dhig indhahana tir ila wuxuu arkayse iska indhi tirtay buuri saxaabigu wuxuu ahaa musajabu da'wa ninkaas saxaabi taabiicii waa ka sheekeyay urudun zubayr iyo maxamed zayd baa ka sheekeyay labaduba saaday u dhaqaaqday gurigeeda beerta ilaahay waxa iga dhacay saciid muse ku dacwayn ay tagtay indhihii baa damlasi indhihii baa madoobaad waligaa ilka maysa sheegad maalinkii dambayd waxa magsanay soo beerta qudhigeed iyo dhulka dhax socoto oo u haysto darbiga tasabsareysa iyo ceel ka fakatay ceelki baa laga soo bixin waayo waa lagu xabaalay muxuu ku habaaray indhaha inuu allah tiro gurigeedana lagu dhex dugo qabri looga dhigo indhihii baa ilaahay gabsiiyay gurigeena qabri buu u noqday maxamed zayd wuxuu wax yar kadib ayaa roob badan baa yimid oo madiina qabtay dhulka oo dhan bay roobki xaaqin oo qodeen waxaa soo baxay dhagaxyihii waa dhulka la qaybsanaya astaamaha la dhigay u dhaxeeyay suudin u ahaa saciid ibn zayd iyo arwa bint uwais markaas waxaa la arkay buu dhul u leeyahay saciid ibn zayd baa inuu ku jiro dhulkeedii oo dhagaxyuhu baa ku jiraan gudaha idan maxay ahayd haweenaydu dhalimat dulantay saxaabiga saxaabu wuxuu ahaa saadiq fi madda'a oo wuxuu inta neem xal ka maqlay xadiidka miyaanu dhul dhacahaya oo dhul dulmahaya roobkii baa ilaahay soo diray wuxuu ka shifay roob waa taqaan aad magaalo ku dhaca aan laami ahayn wuxuu carradu cunaya guryaha salkoodu wuxuu qahaya wuxuu dhan buu qaadahaya markaas waxaa soo baxay waaga dhulka la qaybsanay dhagaxyihii la qotanyay faylka la geliyay lagu kala soocayay dhulalka iyo guryaha markaas reer midoobay dhan waxay ogaadeen saxaabigu inuu ahaa madluum ayadna ay daalimad ahayd daaba le bagay ku tayaa ha habaare waa halis wey dhulka iska ilaaliya dhulalka iska ilaaliya Nairobi hadda dhul intaad ku waalateen baa la isbaabicinaya dhulal intaad ku waalateen baa la isdulmaya nus mitir iga durug maya hal mitir iyo badh iga durug haanka hawada keele maya salka salka ugu qaba baabi'i marka hadda waxaan u malaynayaa dhul caadi ruuxu dulmay baa la yidhi qoorta loo soo gelin leh waxaan ka baqayaa dhulka in la idin ku daro 16 dabaq oo kale oo dhagax oo shub ah is ilaaliya aad la soo ilaaliya xadiidku qisu lahaa خلافتي أما إمارتي سيدنا معاون بن أبي سفيان يا صحابي جمع عبد الله البجلي أيضا بودي بيكود دولي أرمينيا ماشاء الله إذا هذا لأن كان كريستان كان مصيبة دوار وإذا قال لما يين رياد ربي جانسو ما قرن إيسا يا تركي قدرت كلا دول كاس حلق معاوية الله فرطي رما في خلافة عثمان بالله فرطي وحاس دبر رعيو رما يستري معاوية خلافة ديسي أما الدولة ديسي saxaabigan markaa wuxuu u dhiibay ciidan culus ayuu u hoggaami oo kaxe jarir baa kaxeeyay jarir markuu ciidanka dhexda marayo muslimiinta uu ka fogaaday gaalada wali uusan gaarin ayaa waxaa qabsaday baraf iyo gaajo badan baa timid ciidankuna markaa ma wadanin dhar wanaagsan iyo dhar ku filan baraf bay la kulmeen qabow culus baa qabtay ciidanka uu soo celiyay shaam iyo dimashq dib ugu soo celiyay mucaawiyaan yaabay xul jarir oo uu ciidankan ku dhimay tahay xuur waxaan maqlay nabi maxamed oo yiri ma la yarxamin naasa la yarxamuhu allah ciidankaad ii dhiibtay buu yiri meeshaan ku waday lama gaarsiin karin maxaa yeelay baraf baa dhacay qabow badan baa soo fakaday baahina way timid waxaan ku badbaadiyana ma hayni marka madab baan ku shubaabu dha ciidanka muslimiinta amarkayga xaggeed ka martay maxay tahay amarkaygii baad jabisay madaxweyne meel kuu durood soo noqotay ka war wuxuu yidhi madaxweyne amarkaada maxaa ka horreeyay amar hawshii in caal qiblaxii sayidka weeye wixii la sheegi jiray inay gacan koosamaystana waa laga yaabaa sayidii amarkaada he amar baa ka horreeyay mucaawi marka uu naxay wuxuu yidhi ma adaa nabi maxamed ka maqlay isagoo yidhi ma laa yarxamin naasa laa yarxamuhu allah dhagahigaa weeleey qalbigeenu waa qabtay anaa ka maqlay raallahu buuri ciidanku dhan ba iskugu yeedhay aradbax buu ku taagay
نوال بوح ماشو كليتي نو جالسيو نو درسيو أبي إسحاق سير عكشي أريقة آبه يبقى عيدة كوتشريو بصدي مالك معاوية آبه أوزي يقول أنا أمك يلا بو أبي إسحاق السبيعي أبيه بقى قايب قال أبي إسحاق الشيباني أنا هلا بلا ما حسوسته تابعي بقى وحولي آبه يبقى عيدة كوتشري دركي مالك مركو سحابك حديث كشيء معاوية عيدة كوقي من تون نحي ولي غورغا نغو يا لابور اذا قصه حديث بوليه يعني امر باي دوله سيسي امير بان اي مسعونايسه وان ادك ان مسؤول كتال ايقتو نفطوده مالكوده قد ايلانيسو ونخريستا لدون هدي كلي وحن نكونيس غير مسؤول غير مسؤول بان نكونيس متفق عليه يعني وان روح مسلم كا قلبيس وان حريس كجيرتو حتى روحه اركا انو ظالم يا وان نخريست اعمش بوحو ايديي سعيد بن جبير يا طلق ابن حبيب جماعة وحجاج أورنج على سوق في الدولة دي كوب بحير يسي مدل له هذا نواجد ما كلاجس سوقفت ما كلاجس سوقفت يوم ما كلاجس سوق بحير العراق بالله وضع يكون فيها القص الله وضع حجاج بعد الله ربعين لوج يو الله يو راح مرك يمر هين يا هل أسكري باب اللود دايب يو طبريا وسعيد بن جبير كتشر وطلح ابن حبيب كتشر وحاق حين يو وضع هل أسكري سيلو وضعي حجاج بالوغي انت سدلين بمرك اعمش لها ذو سعيد كوي سعيد وحين ويديبول انت الى هبلا الى ميل هبلا انت سعوتين انكو دور نينا وهل اسكري ادسو انت قبطان او سو قبطان حيحدان ما ملع لا اوتورو اسكا كلا تقي ويدين حلوان يلي لهين لكن هذا انت حيحنا ميل بنان علا انكو ترو سحراء او اون او انت كور رمبول اون هدو انت يا ورابي لها ونكاس مع الله ولا إنك تابعك دل بالله ولا دولة ظالمة وفاجرة ده سيد الراجحنا سراكيش ذا اسم مسلمين هاي الحجاج يكيك وينابا وليد معه إيش عبد الملك أي أسكري أسوق أركين الدولة مسلمة هاي وضيع هاي وإسلام سحية وضع رق علماء إلا الله يرى صاحب تابعك وحكم فكرة يا إنك تدق بطان وأنت حدا قطرتان سحارة وأون أردنته يا باهي أما آخر الذي ينقب صدا وأنا حريص قلبي سكوت ترتوي حريص وي إنه حاوى هذا كش كذا كاس إلا طوره هو استوى لقى حريقه يعني هذا كسك ميزان ما كسك ميزان ما إلا يبقى حريص تقيمي هي عقلي قبى قصة دي حجاجي أحمر سالم بحديث كان كتشرت سالم عبد الله من عمر وذكرنا إنسان حجاج بأوي رمال المركز وحوجي نين حرام بوك يعني نين كا حرام مرتا سيفتنا ودل بو نين كان حجاج هذا دورك سخلافتنا وكو تكفيرن كده منو كدلها يا حقوق بيت دولة دو يا بقر رضا رهيب بن أمية عبد الملك يعيد إن كيس عرور تسينا يا هاي المعصومين بقبي العصمة المطلقة الطاعة المطلقة بقبي أمر كي بحيان وأمر إلهي بقبي نينك خلافنا وكافر وحا سمي مايا قال باتي دي ما حلق هذا حجاج وات قرنيس وركز وايس صايم عبد الله وان اول قيام بدنا تابع قرنيس عبد الله بن عمر عرض سو خره نكو اوت جلا من موفقنا اها يقول سيفتن قال نكا سوتي نن حد حيران او وايله دو اوت تغي سيفت بقاتل حاج لما خلاف قيد بو سيفت نكا ودل تغي حلو مسلم يا تايم سقال مسلم بان هيو الشهاده واشهاده ساس عساكم متكتيبوا جماعة عنكم تكتيبوا جماعة متكتيا ساس عا جماعة عنكم تكتيبوا حجاج بقصة النقضي سيفت بطور حساب هذا إيه هو ورمحاجر نين كان مسلم بوي ساس عنا بوت كذي ما كان إلهي بكتيرة نين ما كان إلهي كتيرة عنو طاون ما هيب حديث كان وشيء من صلى الصبح في جم... من صلى صلاة الصبح فهو في ذمة الله حديث كي بكسيد داي حول كالي يعني صالم فقه الآن باكو هايسيه حجاج وفقيه سيد موسى سلمى نسال الماء وحافظ لكتاب الله فقيه وهي علومته يقانين رجين ان اذا قلنا به بغى ترى ما شاف دعاه نسال الماء هاي افك لا كدعدي ظالم قالوا اه وحور في قلام باكو هيسه نين كان كمدلي نبو انه اشهادن واي من كو دي انه صاد تو كان وحان كدلينا عثمان بن عفان واجي للدله هي ددك الدلي نين يو تاغيري
إنه أعان على قتل عثمان بن عفان. قد أقبل الله قال سالم سوما مركا يدا نينك وحان قد لي نابوري إنه كالميو تاغيري ذاتك الدل هاي خليفك مسلمين عثمان بن عفان سالم هذين وار ري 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 عمر وي لو قبن وحول مساسا ها هذا بها دي لو ديليو انو عثمان ديلي عثمان دد يخ غا دوبن بور سيفتا يغو ديب عثمان دي جيسا يا يغ خيغا ريبن او ما يا يغ خيغا تيف اذا غا دوبن ري عبد الشمس او دم با جوغا ريبن او ما او دم با جوغا دي جيسا دد يخ غا دوبن نينك هدان قال لي لو ديليني ودم المسلمين تو كغلان لو دي او دمن هايو اودايغي مسلمين تو دلو ري هبل اها ري هبل باديكي سيغي خيغا ايغا هدلين بره حق اساسته حجاج ماكو استاك مركو ميلو دقاجي واي سيبر زفت احوالن باتاي وركي با وها غاري عبد الله بن عمر مدينه جوغا اد بو اوغو بوغاي عمر سالم ولغي با دعاده دين كاسو بخي وا اوغا بوري سوديغا اوغا بدبادي بو اد اوغو بوغاي كيس كيس بروان أبو عقل بن مصالب في ابن عدي ونبع عبد الله كو إذن جري جعيل كو ويل كان جعيل يه سالم ورعروب بذن بعض الشيء محا أن كان كو الضوار دقي والد عروس إذا كاكا ليقان والد عروس أفر يقول لي مت كان ومبانيقا إيه وحي التريدوني مت كان هلا عقاده ضغض وكلا دار دار مهايا وقرابة وكلا دار دار مهايا والد كوش سهول سهل الماء قصة وحال الشيخ الطريف إلى كسوة دكتا أيضا تمو يشيخان على كلام في صحتها وإن إنا ضعيفتنا أبدا لكن كتب التفسير باشيخة ما لما لما كمدة سيدنا عثمان بن عفان بو حسوق إيبي اللان تمر آذو قر حسن بو صوق قد النبي أكيني صور رب النبي ونو تمرتا وحكا عنو سادي النبي لو صور لقب أن المسكين يجري مغا الله يا نون حريستا الله نحريستا نبي قال لان تمرتا وديبي ولا دقاقي عنود بو كوب الله عثمان بحق كوريغي لانتي بو كسو ايبي مر لبات وحو العقد قادو لانتي اسي اوسي وسو عشري نبي الله بل وحكا التابور وكسو طبا النقضي مسكينكي مسكينكي بعدنا سو تشيري بغا الله يا الله كل دورو نون حريص نبي وحوري لانتي بعدنا سي عثمان ووحو ماضي وحير بو كدبتا قادنا مر لبات بو كسو قضي وربالكي marka dadan muu xun wuxuugii laga dayay laga iibire uu daayay laanti baad aan nabiga Uthman soo iibi nabiga u keenay uu ka soo daban noqday waa mar saddexaad waa imtixaan waa iibi nabiga hadana waa si mar afraad Uthman soo celiyay marka afraad buu hadan magaca Allah nabiga wuxuu yiri masail baa tan misbaayic baa tahay niyo man inta uksan hayaa tan misanin ganacsi u soo shirtay baa tahay لا أنت أفر قرب اللي جاي بشيء بحق وطبعا دقى آيات قصة سكوت دقى ولا ده قارقود شيء وقصة عجيبة كتب تفسير ويش على قفير يا بس عقد ثعل بكتاب ثعل بعفو